ሰላም ከመይ ጸኒሖም ዝኽበርኩም ተኸታተልቲ እዚ ናይ ሎሚ ሒዝናዮ ዘለና መደብ ጉዳይ ኣብዘተ ምክንያት ዓለማዊ መዓልቲ ምካድ ድርቅን ምድረ በዳነትን ኣመልኪትና ኢና ንካይዱ ዘለና ነዚ ልዒልናዮ ዘለና ኣርእስቲ መብረኺ በና ብስለና ዓዲምናዮ ዘለና ኣቶ ሰመረ መለሶም ዳይረክተር ጀነራል ክፍሊ ሕርሻ ኤክስቴንሽን ኣብ ሚኒስትሪ ሕርሻ እዩ። ኣቶ ሰመረ ናብ ስቱድዮና እንኳዕ ዳሓን መጻኻ። ጓዳ ጸናሕኩም ሓራይ ከምዚ ክትጠቕሶ ጽናሕኩ ብዛዕባ ዓለማዊ መዓልቲ ምካድ ድርቅን ምድረ በዳነትን ኢና እሞ ክንዛረብ። ውዕል ሕቡራት ሃገራት ንምካት ምድረ በዳነትን ንምንታይ ዕላማ ዝቆመ እዩ? ብዛዕባ ኣባል ሃገራትን ተሳትፎ ሃገርናን ምናልባት መእተው ክትበና። እዚ ምምካት ድርቅን ምድረ በዳነትን ኣብ ዝተፈላለየ ክፍለ ዓለማት ምድረ በዳታት ኣለዉ። እዞም ምድረ በዳታት እዚኦም ከዓ ካብ ግዜ ናብ ግዜ እንዳስፋሕፍሑ ነቲ ናይ ሕርሻ ቦታ ነቲ ናይ ጥሪት ቦታ እንዳወረርዎ ይኸዱ ስለ ዘለዉ ብዓለም ደረጃ ሓደ ውዕል ክእተለዎ ተባሂሉ ዝውዕል ኣብ 1994 ተፈርዮ ማለት እዩ። እዚ ከዓ እንታይ እዩ ነቲ እንዳስፋሕፍሐ ዝኸይድ ዘሎ ምድረ በዳነት ንዕኡ ንምምካት ተተኻኢሉ ምጉዳል መወዳእታ ሽትኦ ከዓኒ ጠጠው ምባል ማለት እዩ ከየስፋሕፍሕ። ንሱ እንድሕሪ ኣስፋሕፊሑ ኩሉ መነባብሮ ናይ ህዝብታት ዓለም ዳርጋ ዝበዝሕ ኣብ ሕርሻ ዝተዋፈረ ብዘይ ምግቢ ከዓ ክውዕል ክሓድር ስለ ዘይክእል ነቲ ናይ ምግቢ ቦታታት መሬቱ፣ ማዩ፣ ኣግራቡ ንኩሉ ስለ ዝትንክፍ እቲ ባህርያዊ ሃብትታት ብድርቅን ብምድረ በዳነትን ነዚ ንምክልኻል ዝተዓለመ እዩ ማለት እዩ። ሕራይ ኣብቲ ኣባል ሃገራት ወይ ተሳትፎ ሃገርና ኣባላት ሃገራት ዳርጋ 194/96 ንኮነን እዚአን በብንፅል ክትሪአን ከለኻን ኤውሮጳዊ ሕብረት ከዓ ኣባል ናይ ተወስታ እዩ ከም ዞባዊ ውድብ ማለት እዩ። ስለዚ ዳርጋ ንዝበዝሐ ሃገራት ናይ ዓለም ዝሓቁፍ ዝበዝሐ ተወክርኡ ከዓ ኣብተን ብምድረ በዳነት ፀቢቐን ዝሰግአ ዘለዋ ከም በዓል ኣፍሪቃ ትሕተ ሰሃራ ዘሎ ሕጂ እቲ ናይ ሰሃራ እንዳስፋሕፍሒ ዘኸይደሎ ንደቡብ ገፁ ንደቡብ ንምብራቅ ንሕና እውን ኣብቲ ዞባ ናይ ሳህለ ሰሃራ ስለ ዘለና በቲ ሓደ ወገን ከዓ ናይ ቀርኒ ኣፍሪቃ እውን ንነፍሱ ዝተፈላለየ እዋናት ድርቂ እንዳጥቅዖ ዝኸይድ ከባቢታት ስለ ዝኾነ እርጋ እትንክፈና ይፀቢቑ ማለት እዩ ንዓና። ዘን በብ ከባቢኡ በብ ዞብኡ ኣለዎ። ዋላ ኣብቲ ሰሜናዊ ክፋል እውን ዝበዓል ጎቢ ደዘርት፣ ዋላ ኣብ ደቡብ እንተኸድካ እውን ዝበዓል ካልሃሪ ደዘርት ገለ ኣሎ። ምድረ በዳታት ብዙሕ ኣሎ። ስለዚ ነዚ ከመይ ርካ ክጠጠው ተብሎ እንተኽኢልካ ከዓ ከምዘይቅፅል ትገብረሉ መገዲ ይድለ ማለት እዩ። ሓራይ ፅቡቅ። ስለዚ እዚ ውዕል እዚ ከምዚ ክትጠቕሶ ፅናሕካ ተሰመረ 94 እዩ ተፈሪሙ። ኣብ ምንታይ ዓውድታት እዩ ዘተኩር ወይ እንታይ ዓበይቲ ሽቶታቱ ኸ? ዓበይቲ ሽቶታቱ ብቐንዱ እዚ ክሊማዊ ለውጢ ከይገድድ ካብዚ ዘለዎ ድርቂ ከይስፋሕፍሕ፣ ድርቂ እንድሕሪ ስፋሕፊሑ ከዓ ኣብ መሬት ዘተኮረ ስለ ዝኾነ ኣብ መሬት ከዓ ማይ ኣሎ፣ ካልእ ባህርያዊ ሃብቲ ኣሎ። ዝኩሉ እውን እንዳጎደለ ክኸይድ ስለ ዝኽእል ኣብ መነባብሮ ናይ ህዝብታት እውን ክትንክፍ ስለ ዝኽእል ብቐንዱ ነቲ ምድረ በዳነት ከመይ ጌርካ ኣብ ዘለዎ ጠጠው ተብሎ ብዝተፈላለየ ካልእ መገድታት ጌርካ ከዓ ከምዚ ናይ ግሪን በልት ገለ ዝብል ሓድሽ ንተኣሽሙ ኣብ ኣፍሪቃ ጀሚሮሞ ዘለዎ ካብ ምዕራባዊ ክፋል ናይቲ ናይ ኣፍሪቃ ክሳብ ምብራቅ ክሳብ ከባቢና ዘሎ ባንድ ንብምልኡ ሕጂ ብኣግራብ ክሽፍነሉ ትኽእል መደባት ኣለዎ። ኣብ ምትካይ ናይ መሬት እውን ብዝተፈላለየ ምክንያታት ወይ ብተጋጋሚ ብምዝራእ ዝተመሳሰልቲ ዓይነት እንታይ ሽሙ ሓደ ዓይነት ማዕድን ዝስጉሕጡ ዓይነት ኣእካል ዘራእቲ ዋላ ፍረታት ገለ እንዳገበርካ ከዓ ይጓሕጓሕ ስለ ዘሎ ንዕኡ እውን ከመይ ጌርካ ክስታሕ ትገብሮ ትኽእል። ዝቀመማዊ ድኩዒ ሃስያታት ስለ ዘሎ ኣብ ዓይኒ ማያትና ኣቱ ስለ ዝኽእል ነቲ መሬት እውን ስለ ዝብክሎ ስለ ዘርቅቆ ነቶም ኣብ ብባህርያዊ ዝፀንሑ ደቀቕቲ ፍጥረታት በዓል ባክቴሪያ ዋላ ካልእ ጠቐምቲ ዝኾኑ ንዓቶም ንሃስዮም ስለ ዝኾነ ነዚ እውን ናይ ምውጋድን ኣብቲ
ባህርያዊ ዝበሃል ድኩዒ ከም ኮምፖስት ወላ ካብ ዝተፈላለየ ምንጭታት እውን ክትሰርሖ ትኽእል። ድኩዒ ብፈሳሲ መልክዕ ብድሩቕ መልክዕ ክትገብረሉ ትኽእል መገዲ እውን እዚ ሓደ ካብቲ ዕማማት እዩ። ስለዚ ብዓብኡ እዚ ምምካት ናይ ምድረ በዳነትን ድርቅን ኣዝዩ ሰፊሕ ዕማማት እዩ ዘለዎ። ሕራይ ኣቶ ሰመረ፣ ስለዚ ኣብዚ መንፅር እዚ ተሳትፎ ኣበርክቶ ንሃገርና እንታይ ይመስል? ሃገርና ከምዚ ዝበልክዎ ትትንከፍ እንዲያ ብኩሉ ወገናት በቲ ብናይ ቀርኒ ኣፍሪካ በቲ ናይ ሳህላ ሳህራ ንደቡብ ገፁ እንዳስፋሕፍሐ ይኸይድ ስለ ዘሎ ናይ ብሓቂ ኤርትራስ ሓንቲ ንጥፍቲ ተሳታፊት ንክትከውን ዘገድዳ ብዙሕ ነገራት ኣሎ ማለት እዩ። ኤርትራ ብቲ ተረኣ ኣብቲ ምምዕባል ናይቲ ውዕል ዕዙዝ ነይሩ ካብ 94 ጀሚሩ ወላ ቅድሚኡ እውን ክሕሰብ ከሎ ኣብ ዝተፈላለየ ቦታታት ዋዕላታት ተካየድ ነቲ ኮንቨንሽን ወይ ከዓ ነቲ ውዕል ንምፅዳቅ ብዙሕ ውረድ ደይቢ ነይሩ ብዝተፈላለዩ ርእሲ ከተማታት ናይ ኤሮፓ ኹን ናይ ኣሜሪካ ነይሩ ማለት እዩ። ኣብዚ ሕጂ ንጡፍ ተሳታፍነት ነይሩዋ ኤርትራ። ሓደ ሓደ እዋን እውን ኣብዚ ከባቢ 96 97 ኣቢሉ መርጋቲ ዳይረክተር ጀነራል ናይቲ ምምካት ናይ ኤንሲሲዲ ኣብዚ መፂኡ ንገለ ጉጅለ ናይ ሃገራት ኣኼባታት ተካይዱ ነይሩ እዩ። ገና እዚ ክስታይ ከይማዕበልና ከለና ዋላ እዚ ዓበይቲ ሆቴላትና ከይተሰርሐ ከሎ ዳርጋ ክነእንግድ ተበጊስና ንሳቶም እውን ምስቲ ንጡፍ ተሳትፎ ናይ ኤርትራ ዝነበረ ኣብቲ ዝግበር ዝነበረ ዘተ ዳርጋ ከም ሕፅኢት እዮም ኣቅሪቦማ ነይሮም። ካብኡ ንድሓር እንተኾነ እውን ዳርጋ ኩሉ ግዜ ኣብ 1996 ብወግዒ ፈሪማ ካብቲ ዝፈረመትሉ ግዜ ጀሚራ ከዓ ኣብ ኩሉ ዝካየድ ኣኼባታት ዝካየድ እቲ ዋዕላ ናይ ሃገራት ዓበይቲ ዋዕላታት ኣሎ ክልተ ዓመት ዝካየድ ዝተፈላለየ ከባቢታት ናይ ዓለም ኣብዚ እውን እንዳተሳተፈት እቲ ንምርኢት ዝቐርብ ዝተሳለጠ ስራሓት ኣብዚ እቲ ናይ ምዕቃብ ሓመድን ማይን ናይ ምግርራብ ናይ ሕዛእታት ምስራት ዝሕጂ ንብሎ ዘለና እውን ናብ ባህርያዊ ድኩዒ ናይ ምስግጋር ነዚ ኩሉ እንዳቅረበት ዳርጋ ካብተን ፍሉጣትን ወግዓውያን ዝኮና ዓማዊል ናይዚ ውድብ እዚያ ማለት እዩ። ሓራይ ስለዚ ብመንፅር ዕላማታትን ሸቶታትን ናይ ዝውዕል ሃገርና ዛጊት ኣመዝጊባቶ ዘላ ዓውታት ከመይ ግምገም? ማለት እቲ ሓደ ካብቲ ቀንዲ ቀዳምነታት ናይ መንግስቲ ኤርትራ እዩ እቲ ምዕቃብ ሓመድን ማይን ምስ ዘይስሩዕ ብዓቐነ ኹን ብዝርጋሒኡ ውሑድ ዝናብ ብህላዊ ገለ እቲ ድርቂ ኩሉ ግዜ የፀላልወናይ ማለት እዩ። ካብ ስሳታት ጀሚሩ ክሳብ ዝተሰዓታት ደርጋሓ ሓሊፉ ብርትዕ ዝበለ ድርቅታት ኣብ ዘራእቲ ኣብ ትሪት ዝሃሲ ወዮ ደኣ እቲ ህዝብን እቲ መንግስትን ተዓፃፂፉ ክስታይ ገብሮ ኮይኑ እምበር ኣብ ብዙሕ ኣውያትን ኣብ ብዙሕ ዋዕዋዕን ዝእቶ ክስታይ የብሉን፣ ግን ይተናክፈና እዩ ኩሉ ግዜ ካብ ግዜ ናብ ግዜ። ስለዚ ነዚ ንምምካት ዳርጋ ዕቱብ ዝኮነ ስጉምትታት እዩ ዝካየድ። እዚ ሕጂ ኣብ ግራት ናይ ሓረስቶት ዛላታት ክገብሮ ከም ዘለዎም ንሓመዶምን ንማዮምን ክዕቅቡ ከም ዘለዎም ኣብ ማይ ኩዕታትን ወፃኢ ካብ ግራት ናይ ሓረስቶት ዛላታት ክግበር ከትርታት ክግበር እዚ ከዓ በጋባብ እንዳተሰርሐ እቲ ዕጥቂ ወይ ከዓ እቲ ኮንቱር ላይንስ እንዳተኸተልካ ዝግበር ነቲ ብርቱዕ ማይ ዝመፅእ እንዳዝሓለ እንዳዝሓለ ኣብ መወዳእቱ ከዓ ረጊኡ ናብ ግራት ክኣቱ ዝኽእል ወይ ከዓ ኣብ ሩባታት ዝኣቱ እንተኮይኑ እውን ቀስ ኢሉ ከይሃሰየ ክሕወሶ ከም ዝኽእል ግበር ማለት። ስለዚ ክሳብ ሕጂ ኣብ ግራት ናይ ሓረስቶት ክሳብ 208,000 ኣቢሉ ዝኸውን ሄክታር ተዛሊዩሎ ኣብ ናይ ማይ ኩዕታት ከዓ 88,000 ሄክታር። ስለዚ እዚ ኣብ ዝኸድናዮ ቦታታት ዳርጋ ንሪኦ ኢና እቲ ህዝቡን እዚ ኩነታት ናይ ኣቀማምጣ ናይ መሬትና ናይ ዘለናዮ ቦታ ተረዲኡ ዳርጋ ብዕትብነት እዩ ዝሳተፎ እቲ ህዝቡ እውን
كالي كترتات ون يسراحي زخ أقصى 4.6 مليون متر كيب زخون كترتات ون تسريح الله مالتي كالي زن تي تسقانا إرترا زتفالا لي عينات كرس مريت مهلاو أزيو صبوغيو صداف حوس صداف أبو قلي برتع زناب هاريمو أكيب كان بتحتي زلو قولا قول زخونا بوتاتات كاق تستيلو تغيل عدلات سلا زلو وي وحج علي خاون كم زي ما براوي قولا قول كتستيلو تغيل قلي تخلوتات سلا زلو أبتي ناي مهنات ناي مخزن ماي ناي ملقسي ويكا مألي وحج بزوح صراحات تسريحيو كساب حجي أستاذ شوعات 280 شوعات زخونو ناقشتو مأكلات كون عبيتي حسبتات تسريحهم انتم تنزح زو ما يون أزيو بزوه مالتيو أبكر من الصانات دارقا 230 شو مونتن ليقات التريان نيران ساتنون استراتيجي كاوان ويقا عبيت خنبلان زي نقل ليقات التبجيك كزن ناي ماي نقطماتات كم بعلم ناي ماي نفحي أم كالي انت زي كوينو أي نبرن ماتيو كالي مدربرانات ممكات زخ كاقاتي مع كاب ناي بحرية تقم أقرابي أقراب بملكة حزاءتات بملكة فلسي أفليسكا ما بقولي أنا خنو ويكاب دقز مصو زساما معونة زي كلتات ناي هقرنا نعون تكلماتي وسلزق ساب هجي أستات سسان 4 مليون فلسيتات فليسوم تتخيلوم دارجا بقل خبابيتات قرمال بيسوم ملو تفر علي خبابيتات درت ساق سرقان يمانا نسقامنا كل قعاز كلنا ما قد دخلنا ما قد نكام حري ما قد من دفرا كيت كلنا نريو بزوح لو تفات أمسي مالتي سلزي زون عبو خستاي قن زون أخر سلزي يكون هجي بعابي تتحيز الله منستر حرشان بعد سلطان أقرب الإنسان زي قدام بصفيحة تحيز الله مالتي حلاي قال أبزي مرأة وقال أقول ناي إرتراون قال أقرب تخيل كا تستغلو زي تقولو قن نتبو تاتي خونو زغلو تصارو زغلو مو كل تتقم زلوهم كان بعد تخلي ناي تمري نسون بعبي دفاع لولو أزيو دروق بوتاتات عندنا شو من نت خصار سلز التمري نخلتيو حدا نت المدرب ده نت وين من قصاصنا يحوس دركي قال كلا خل الكافة قد حدا وقن كا من نوور نايت زبون كم حي شخ المالتي سازي عتب تتحيز سلز الله كساب هجي كساب كذا سران حدا يشح زقون تخلت تخيل له أب زوز حزية أب سميناون دوباون كيا بحري بقنا أب زوا قاش باركون زت تخل له قن حجي بعتب تتحيزو أما خاري تغير له زقمت زق الفلسطات كابتش كالتشر بزبناوي أجاب بتزبل عينت تمري ترأي هجي نزي بأقرب بقلك شفنا زي الجماعة من أي بحرنا نوع ما شفنا زقون كاه ناب كل تم اتشاح تاكل تقصاب كل تشان أسرع شو دشتن كم كان بلوس عرتاتي كايدا لوس بزي وتحدو جن مدرب دانت مكوز زار أبتي كلا عين تقرب تخيل كاه وكل زي تغير تحدو جن كاه نم النواب رهزبي نم قوي كاو حليف كاون سدد كون نيو سعشر فقم زقلن عمي عقر سقاس لزلنا زون عبس عرز قبرو لزلي ماتي حري تنبو أتسمر سلازي لو ما عمت بفلاي 10 سنة كم معلت مكادر كان مدرب دانة تنات فلد ما نيلو ما عمت تيما انتايو وين تايم الأخت يحيزو تبقي سوزالو وناي لو ما عمت تيما نابدك نستيو زي تكوري نابدك نستيو أخي تكور كل هجي تي خستايزبل هير رايت هير لاند ويكا مريتايو وبأي خا زبليتي تيما زلو سازي فلية تكرو لكنستيو ذهبي مالتيو زخا كستحن غورو لنا كن أمنو لنا ترى لكنستيو أم مكات ناي مدرب دانت أبدو بزح كفالات ناي زمع بلدالو زمع لازلو حقرات لكنستيو عبت راين صوتا جن أتحيت كاميرا أي كا اللو تناثن أبركتو
سيزي ولا كو اب هاجرنا كوم انت زي كون دحيره زارولو اب كالي كفالاتنا عالم جن لكن استيو زعبي ترى ان الفصواتاتي زقب ان ستايكا مغاس ويكاتي كريتاي وهبنني سيزي زين او زهبيو سيزي بدرجه منغستي بدرجه تكالات ولقات تكالات هنا على حوس منغستاويان تكالات بدرجه ولقسبات نزي نايدك انستيو ترى أصبحوا كوجس قصولون أنتي أبنتها زمان ده كان سيان دحر اللي عنك أكن ميت كتم سأنا مو كرائل وزغلا مجدي أبنت كوين عنك أنا تنقلت بزح دقة في زيارة بع هب تيزلو حبر تسب كابزلو أمان قصدي هبزلو والكسبات نايت هاجرات نزق كوجس أكوس كان زلو ويتي على معلومي حرمزي تيمازي متأثرك مالت أبو هاجرنا أم مثل مريت حرشان ظلوا متكلم جبراو تبغوا سوتاتن كميتريا هو أبو هاجرنا في اللي زبالي ومال سيد على ديك نستيو أزيو عزوزيو أبتي زتقايدي حرنا تاو ألسي نرجع سلاسة خميت ويكاون لعلي ديك نستيو تعشمتي كالسي تقايدو تسوي أنا لين زمريت تسنكي لنا لين سلازي تقبو تاسع نانسي كرهبان لوني لو منغستخا كلو تيخ برز النقرات دارقا غيري اب استفال علي او نسرحات تريني قد كنسيو اب دك سبعتيو تراي سرحو تباهل تحازي وزنبر سرحات هنا يكون عينات سرحة نحل تقيسكا ارقا دك نسيو زي اتو ايلوان والله تنودي تبعتاي حزو إيز بهال سرحات كي ترى في مزوار عبيت ماكينة ميكانيك مغان حرشا مكيار بعلاتن تراكترن حيزن نصي مقبار جلسي وريساني انتن من اسيات ولدون من استغابة حد وقن معرنتنا مريت مركب الله بزي نحجز قبر زلو بعل نقص قوسلو ويكا اخم بحدش ابصرحنا اطول نقرأ يكون نزي زي معرة مسل ناي مريت مركب معرة مسل ناي سرح معرة مسل ناي نز معرة سرح كا دموز مركب الله ما الذي هلو سلز هون نزي بزيادة كما أبنت كوينن كرأي لزق إلا وزيادة خطاب على لزق إلا نتن جناس أبيق زي دفر أن زي أتون كا مدافر خوانن كم زق إل تحاسيب اللي يستعيس لزياب كنا هاجرنا نغري او خلنا قالو رلوان سالو ولا سي استكبر زول لا سلازه هنا كن بزح سكفنا نجر يلا ناخذ زغل حري ولا على تنون محبرات الدعوه معهم زناي محبر مويا عند كنستيو ابو حرشه زي سرحو نتنا اشتون كوسكوس ان نفتان نرجع مريح سلازه هنا تي ناي حرشه نتخالق عودتات وناي نعيشتو ارت كرافت ويكا هاند كرافت قال لي سرح نعون ترنيفا يخد الله سازي منغستي قبر جيريو زيادة كل تي حقاقات زوات تي ممرحيتات زوات ناي منغستي نزل معرة عين نزل اسلا زخونة نزل هاي سكفرنا انا ماتي حرية سمرة من الوقت بزقات عمزي تم على الفم ملاقتي ويون ديفل ناين تطلع عند الكبكة واه جين تايو تي سراحي سراح اللونديو زيادة جن نزي زسقا النازل لو كنتات ناي مسفح فح ناي مدرب دانت زيادة بعتوب كلن من قستاويان تكالات مس هزبي تواهيدا كسرحة لزخيلة مقدي مدلايو كانت منغستي خسر حزق ال يسرح له زيادة جن أدلاي توسختي ممرحتات توسختي متابع سكون تات دحر خرق وزق له خيرهم كا حساس مبالن أبو جبر معلن حدا خبتي كبر زلو ماتيو زي منغستي إرترالي يكون في اللايك ستايسي منغستات كلن كم أخ جبراهم زلو نجي تغستي دروغن أبانا تجميرو سلو زلو نعو زيادة زعبي ملك مدفع تقلعي ولك تكالات تخونون سرح قصتي كهبو زخولو تكالاتون عندك نسيخة توابع لزخولو ما قدي كدليل لو
ኣብ ምቁፃር ሕጂ ምናልባሽ ጉልበት ኣለዋ ወሊድያ ብከምኡ ምክንያታት ገለ ዝባኮራ ገለ ክህልዋ ክእላ ኮና እዚ ግን ከተባብዐን ዝኽእል ምቹእ ኩነታት ክትፈጥረለን ክትክእል ኣለካ ከምዚ ናይ መዋእለ ህፃናት እንዳገበርካ ዝያዳ ክሳተፋ ከም ዘለዎን ዝያዳ ኣበርክቶ ክገብራ ከም ዘለዎን ዝያዳ ስልጠናታት ምስ ዘመናዊ ቴክኖሎጂ ክላለያ ከም ዘለዎንን ክጥቀማሉ ከም ዘለዎንን ምግባር ካልእ ኣብ ሕብረተሰብና እኳ ብዙሕ ክስተይ ኣይኮነን ግን ብደረጃ ውልቀ ሰባት ክንሪኦ ከለና እውን ውልቀ ሰባት እውን ተርኦም ክፃወት ኣለዎም ነቲ መንግስቲ ዝገብሮ ዘሎ ፃዕሪ ነቲ ደቂ ኣንስትዮ ከዓ ተወፊአን ዝሰርሐኦ ዘለዋ ንዕኡ ብዝያዳ ከተባብዕሉ ዝኽእሉ ውልቀ ሰባት እውን ናይ ኩሉ ሓላፍነት እዩ ማለት እዩ። ኣቶ ሰምረ ኣምለሶም ዳይረክተር ጀነራል ክፍሊ ሕርሻዊ ኤክስቴንሽን ኣብ ሚኒስትሪ ሕርሻ ስለቲ ስቱድዮና መፅኻ ዝሃብካና ሰፊሕ መብረብ ስሜም ስን ተዓዘብትን ደጊመ የምስግነካ ኒለ ባርከ ዝኽርኩም ተዓዘብትን ሎሚ ዘዳለናዮ መደብ ጉዳይ ኣብ ዝተብ ተዛዚምሎ ስለምክተልኩም ነመስግን ሰላም።